هم گفت سری گل جا تنایم اشتماری، غمارا چین ترایم اشتماری علیه. هم گفت نشانی از لبایی چاکر تو، من گیلاسی چایی اشتماری علیه. نه، خدا. هم گفت مرا از کار و بار انداخته ماری و در جانی زاری مار انداخته ماری و علیه. بابای. از یاد مورا بدبختی. هم گفت آفتابی گسو بابای دالایه، تو روی مار چک چک. بالای بوری دیری بیر وقت شنو، یار وقت مستو بازی دیدایا گل بابای جان. آفرین، آفرین. کاکای تو تازه مزه داده. هم گفت از درگاه بور موشی تو سای کو بشو، پیزاری نو گل خو پای کو بشو، گل مامای جان. هم گفت پیزاری گلای زارینگ بیا، از دل از ما غریب پرسی نبرشو، گل مامای جان. هم گفت سری بامی بلند باشی از تو، با سیلی یک چمن باشی ما از تو، گل مامای جان. هم گفت با سیلی یک چمن باشی نباشی، میانی یک کفن باشی ما از تو، گل مامای جان. هم گفت سرک تنگ بدم دم میرم منو، با دیداری گلی نو میرم من، گل مامای جان. آخ بابای. صوت بدل کو. خیر کنی. اون خالی استعفا کردم میرم، از یار خو دل جدا کردم میرم، لیلا جان. آفرین. هم گفت رسیدم در سری شاهی ویرانه، به حق یار دعا کردم میرم، لیلا جان. هم گفت ورسی روی داروی برده دیل بابوی، دو چادر دیر دیروی برده دیل بابو، لیلا جان. هم گفت سفید است ما پشکانای سیاه روی، با کشتن میدی دختر تو مارا، لیلا جان. هم گفت با کشتن میدهی خون بارو میشوی، یالا چگر بی بی روی خدا را، لیلا جان. همو سوی درستکش هم برو. هم گفت که ما ناجور هستم ده تای تو دادی دوی، یا خزمان دیگر برای خدا دی دوی. خدای نکنه. هم گفت ناجوری خوشای جور شونو منو دی دوی، یا در رفیقان خو بالای خوشونو منو دی دوی. هم گفت در رفیقان خو بالای خورشونو منو دی دوی، یخ نذری بی بی کنم شای خورشونو منو دی دوی. چک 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 چک. او گل چه گل گل پسی دامان تو دیدم، ای تو را تیر مبرم قیران تو دیدم، الله رضا گلای. او گفت تو را تیر مبرم قومی بیگانه وای، بیا خم خم کده باری ده خانه، الله رضا گلای. او گفت سری دستی تو را با دست بگیرم وای، تو را شواری تو پس بگیرم، الله رضا گلای. او گفت کاشکی یاردی مگه آگاهی نبودی وای، ای دل ما در تو چگر مایل نبودی، الله رضا گلای. او بس دیگه برادرا. والله شما بخور، سپاس، تشکر فراوان از شما.